هنا عملية نذهب مباشرة باتجاه حاله تنفيذ الكره، التنفيذ صحيح وحقيقي، وهذا سؤال رقم 13 في المادة 14 التي يشير بان اللاعب يستطيع ان يموه عندما يحاول تنفيذ الكره بركله الجزاء، وتعتبر هذه بمثابة لعبه واحدة، وبالتالي قرار الحكم صحيح باحتساب الهدف. هنا الشاوشي يخرج عن، انا اعتقد هنا الطرد حتمي، لا يمكن للحكم بهذه اللحظة ان يعطي الانذار. هنا اعتقد نلحظ هنا طبعا بالقادر عبد القادر غزال كان موقفه متميزا، وهذا هو المطلوب، واعتقد الحارس هنا كلف فريقه، هو اخرج فريقه من حاله الانضباط وجعله في حاله توتر شديد، وهذا كانت مشكلة الفريق الجزائري في الدقائق الاخيرة من عمر الشوط الاول ومع بداية الشوط الثاني. اذا كانت عملية طرد واضحة هنا، سلوك مشين، اعتداء الحكم بهذه الطريقة، دفع الحكم او ركلة بالراس، طبعا هو ركلة، ضربه بالراس، ضرب بالراس، الضرب بالراس طرد، سلوك مشين يستوجب الطرد، والحكم يجب عليه الا يخضع لتاثير انه اعطى ركلة جزاء واعطى حاله طرد. اذا ما يطردوا بضربه راس انت ما طبعا والله هذه تماما، يعني هذا كان اعتقد الحكم يجب طبعا القرار كان صعب، كان هناك ركلة جزاء وطرد اخر في نفس في خلال اذا يضرب براس 100% لازم يطردوا 100%. طبعا ما ضربوش براس، لذلك الحكم ما ضربوش براس، مستحيل. هبط باش يتكلم معاه هكذا، يعني ما ضربوش، مستحيل يضرب. روم ذلك انا اعتقد ما ضربش براس، ما ضربوش براس، ما ضربوش براس، لا ممكن نعيدوها وتشوف. لا ما ضربوش براس، كون ضربوك راهو في عاود الحالة، عاود شوف الحالة. لا مش ضرب تاع راس، كان يتكلم معاه. حتى محاولة الضرب، ايه محاولة، قول محاولة الضرب او محاولة الضرب، عبد الحق خلينا نذهب باتجاه المحاولة. فيها كون ضربوا ما يكونش كسر. الطرد هو كابتن طارق بلاي ضربه راس هذه، الطرد حتمي، الطرد حتمي، الطرد حتمي، ولا يجوز، لا يجوز. هنا حارس المرمى صحيح، أنا معاك، خطأ فادحا، خطأ فادحا واخرج فريقه عن عملية السيطرة، واضح تماما، تحتاج الى الطرد دون مبرر، والحكم خضع لتاثير قرارات صعبة. نعم، كان يتوجب عليه في الفاول الاخر، في الخطا الاخر، لذلك لم يعطيه الكرت الاحمر. نذهب باتجاه الشوط الثاني، الدقيقة 48 كان هناك مخالفة على كريم زياني، طبعا لم ناخذ الحالة، مخالفة كريم زياني على احمد محمدي كانت تستوجب الانذار. هنا كانت، هنا اعاد نزير بالحاج، اعاد زمام الامور للحكم 100%، اعطاه سيطرة، اعاد له سيطرة بالكامل عندما ذهب باتجاه احمد المحمدي وقام بعملية ركل عنيف، خطأ جسيم يستوجب الطرد المباشر، وهذا واعتقد هذه كانت نقطة التغير الكاملة التي أخرجت الفريق الجزائري نهائيا من المباراة وأفقدته. أعتقد الفريق الجزائري قبل أن يفتقد، لا أتحدث عن الجانب الفني فهو متروك لكم، لكن أنا أعتقد الجانب الانضباطي قضية جدا، عندما تنفرط الأعصاب، عندما نخسر، عندما تنفرط الأعصاب فنخسر كل شيء، لا نستطيع أن نركز على شيء. ركل واضح جدا، قفز بكلتا القدمين باتجاه إصابة وأذية اللاعب بقصد الإيذاء، وهذا يستوجب الطرد، هذا خطأ جسيم يستوجب الطرد. إذا هنا في هذه اللحظة استعاد الحكم قدرته على السيطرة، واستطاع الحكم هنا في هذه الحالة أن كما يعيد أعاد قبضة المباراة إلى قبضته من جديد. الحالة الأخيرة كانت في الدقيقة 86، وهناك أيضا مخالفة، طبعا لم يكن هناك حي تسلل، الحكم لم يكن في الموقف الصحيح، الحكم المساعد كان متقدما على اخر ثاني مدافع، محمد زيدان يمرر الكره الى جده الذي كان في موقف صحيح 100%، ومن ثم فوزي شاوشي يخرج. نلحظ هنا لم يكن هناك حي تسلل، وحكم مساعد لم يكن مع اخر ثاني مدافع كان متقدما، وبالتالي وهنا خرج اللاعب مجيد بقرة في محاولة كشف التسلل واستطاع ان يضغط على الحكم. هنا الكره ذاهبة باتجاه جده، لكن الحارس الذي كان يفتقد لعملية الأعصاب أيضا يقوم بعملية محاولة بالضرب، طبعا لم يضرب، هو وصل لكنه لم يضرب، لكنه هدد بالضرب، بمعنى هو أساء السلوك تجاه منافسه، وبالتالي كان يستوجب الإنذار على الأقل، وكان لديه إنذار سابق وبالتالي طرد. هو طبعا يحاول ركل، لكن في اللحظات الأخيرة حاول. إذا القضية الأساسية هنا. الحكم ما كان عنده ذنب في الموضوع. انا اعتقد هم اعتقد انه الحكم كان مخطئ يعني. وفروا الفرصة للحكم ان يقوم بعملية بطرد ثلاث لاعبين. هم اللاعبون انفسهم وفروا للحكم فرصة طرد ثلاث لاعبين، وليست ذنب الحكم لكن هي ذنب اللاعبين، انفلات الاعصاب وعدم القدرة على ضبطها حتى يستطيعون ان يمارسوا مهاراتهم وقدرتهم الفنية على ارض الميدان. عبد الكريم، ما رايك فيما قاله رابح سعدان؟ والله بالك بعد مباراة وفي حالة اللي كان فيها أكيد ما راه هو يقول لك الإنسان لما يجوز الليلة هذيك بكرة يقدر يقيم ويقدر يتكلم ربما بكل أريحية، ولكن لما تنهزم أنا الحكم وأستاذ جمال موجود هو الكارت الأول حليش، أما الباقي نظن كل تدخلاته كانت في المستوى صراحة. يعني انا ما رانيش حاكم باش لكن الفاول من حليش كان حليش الكارت الاول اللي كان فيه احتكاك مع الحضاري، لانه لو ما كانش فيه كارت جمال يقول فيه تدخل خشن، لو ما فيهش كارت نقول انه حتى ضربه جزاء كان يدي كارت اصفر في ركلة الجزاء كان يحتاج الى الطرد لانه وجود فرصة محققة للتسجيل، ومن ثم كان يتوجب على الحكم طرد الشاوشي حارس مرمى الجزائر مباشرة، وبالتالي انا اعتقد لو تم ذلك في الدقيقة 37 او دقيقة 40 تقريبا كانت انتهت المباراة كليا. انا اعتقد هنا يجب ان نتوقف، هذا درس كبير للجزائر وهو درس مهم. صحيح انه دفع ثمنه باربعة اهداف، لكن هذا درس مهم جدا للجزائر قبل موقعتها المهمة في كاس العالم. مزيد من الانضباط، مزيد من التريث، ليست البطاقة الحمراء وركله الجزاء نهاية المطاف. هناك كان وقت طويل وقادر الفريق الجزائري بامكانيات لاعبيه البدنية وامكانيات لاعبيه الفنية وامكانيات مدربه ان يعودوا المباراة، لكنهم للاسف افتقدوا. استاذ جمال، فيه بعد بكره مباراة. صحيح، المرتبة الثالثة، نتمنى لهم التوفيق ان شاء الله. مازال بطوله. لما نستمع الى هذه التصريحات لرابح سعدان، يعني وهو يتحدث عن بداية المباراة ثم يتحدث عن الورقة الحمراء، ماذا نقول عن تحضيرات المنتخب؟ لا بصراحة يعني تصريحات وأن الحكم كان وراء الهزيمة، لا أعتقد أن صحيح الهزيمة كانت ثقيلة، لكن أعتقد أن فريق لازم يكون منضبط. صحيح أنه وهذه هي الرياضة، يمكن تخسر 2-3-0، لكن الانضباط هام جدا، لأن إذا الفوضى تعم الفريق بطبيعة الحال تصبح مشاكل كبيرة. واعتقد كما قال الكابتن أن دروس لكأس العالم، لأن الفريق الجزائري باش يمثل الكرة العربية والإفريقية في كأس العالم، ولهذا لازم يكون مثلا أحسن تمثيل. واللاعب لما يخرج، لأن الفريق الجزائري خرج من المباراة، لما اللاعب يخرج من المباراة يصبح معناتها دائما المشاكل، يا إما الخشونة يا إما